جی شابکانا باس گورے جی بسم اللہ الرحمن الرحیم دیتا گورے جی ما انفقتم من نفقتن او نظرتم من نظر آیات کے ورپسیو گورے دیکھ تقدیر علیکا نانو عبارت کے بتقدیر دے جزا روکاگو پدے آیات کے تقدیر دے جزا بروکاگو و تلقیال ساتھ ہے ما انفقتم من نفقت اگا مال چتے خرچ کے دا سرا دا تقادیر چو سریخی دی بچے دا مدارک یخی تقادیر دا مدارک سنگا ما انفقتم من نفقت تقدیر کے دا فی سبیل اللہ او فی سبیل الشیطان ما انفقتم من نفقت فی سبیل اللہ او فی سبیل الشیطان مدارک دا او نظرتم من نظر فی طاعت اللہ او فی معصیت اللہ لگ نظر واچوے پخپل لکلو ما انفقتم من نفقت کم خرچ کہ دو سر فی سبیل اللہ و فی سبیل الشیطان او نظرتم من نظر یا کم نظر چور کے تقدیر و سر کے دو فی طاعت اللہ و فی معصیت اللہ دل تکید و سر جزا محذوف اللہ مدارک کے خدف فہو یجازیکم اللہ بجزا درکل کستا نیت نیکو نو دغا سے جزا کنیت دے بدون ان دغا سے جزا فہو یجازیکم اللہ کا جزا در کولشی او کنا دا تعلیل دا مقدر دے فإن اللہ یعلم ٹھیک اللہ تعالی کہ دا انفاق طاعت کے دے کماسیت کے دے دا نظر طاعت کے دے کماسیت کے مال ظالمین من انصار ظالم سر زمان امداد نیشا ٹھیک مکہ گورے جیدہ زیادہ گراندے چی پوشے ان تبد الصدقات فنعم ما ہیا ان تبد الصدقات فنعم ما ہیا کہ کلور کی تصدق کہ کلور فنعم ما ہیا دا نعمہ کی ما عبارت دا شینک فنعم شیئن ہیا نعم شیئن ہیا دیر خشکارا لیکن ان تقوی کپٹ ورکی تصدق او خاص کر فقیر لے ورکی ردا بڑیر غوری اچکل انفاق کا محوب کی اللہ ستاز سیاد اللہ پاگا چکم عمل کے خبیر دیتا گورے یو وقتی ہوئی کہ صدقہ کارا ورکے نو فنعم شیئن ہو کپٹے ورکے فقیر کے ورکے انداری رغ ورکے بچے صدقت و قسمت یو فرضی دا یو نفلی صدقہ فرضی لکا زکاة صدقہ نفلیات لکا عام خیراتو بیاقو کو مورا صدقہ فرضی دے کی ریا ہر فرض کی ریا نرا اگو پٹور خلق واجب دے خلق بوری پا مواجب دے پا دواجب دے صدقات فرضیوں بلکہ ہر اس فرض کی ریا نرا ریا نفلو کیا کہ جا پا خلق کو نہیں نو دادر کی یو دے کی ابدار آنا کا ظاہری وانا بندے کی اخبار آنا دا ذکر چی در کی یو صدقہ فرضیہ دا یو صدقہ نفلیہ دا ریا پچا کی رہ جی او پا فرضو کی رومبے گو ان تبدو صدقات کلو صدقہ ورکی کلو دنیا مکی ورکی فنعم ما ہیا لا کلو تصدق ورکول خشید دا دین مراد فریض زکاة اے کریان نرا جی ریا نفلو کرا
ان تقوا کپٹے ورکے اما صرف تے ورکے فقیر فهو غیر لکم دین مراد تصدق نفلی آپ پپٹ اور کول پکار دید کہے کریا راضی سنگ قول رنبیخ کارے ورکے فنعم دینا فریضت زکاة مراد فرضی صدق او ان تقوا کپٹ ورکے صدقہ دی صدقین مراد تصدقات نفلی چونکہ نوافل کریا راضی لہذا پٹھ لیس علیکہ ہدا دا پیغمبر تو نشتے پتا ہدایت دی سمانا نشتے پتا یعنی ہدایت نشکولے چاہیے یو پیغمبر ہم نشکو بچے دا ہدایت کے نفد پیغمبر نوش دا ہدایت پمانا دا دلالت موصل الى المطلوب چاہے کہ اصول حق تا ضروری دا نفد پمانا دا دلالت موصل الى المطلوب چاہے کہ اصول حق تا ضروری دا نشکو بل ہدایت پمانا دا ارات الطریق لار خودل کار دا پیغمبر ارات الطریق لار خودل کوئی خوشوئے پمانا نشتر پتا باندے دلالت موصل المطلوب لیکن اللہ یاجی خدا ہدایت کئی فمانا دلالت موصلہ اگر چاہتے کئی یش دا انفاق صفت ما تنفقو دا بظاہر اخبار خدا اخبار فمانا دا نہی ما تنفقو لا تنفقو اخبار بمعنی نہیں اخبار بمعنی انشاء ما تنفقو لا تنفقو من خیر نا دا مال ہے دا رستو اور پچھے سبکیت اس بچے دا بمعنی نہیں مال ہے دا بمعنی نہیں مال ہے سبقت اس ما تنفقو ناما موصول ہے اگر چتکم انفاق کے من خیر دمال فلانفسکم خدای غنی دے زان دا پارا جو کن رب اجر در ما تنفقو اللذی تنفقون اگر چکم خرچ کوئے دمال فلانفسکم فیدستا نفس دا اس اخبار بیمانے نہیں دا وما تنفقون لن لا تنفقو دا میں انشاء مکو انفاق الا ابتغاء اشتیک شو مگر داد ابتغاء طلب رضا اللہ وجہ اللہ رضا اللہ مکو انفاق مگر طالب پہ اسد رضا اللہ ما تنفقو من خیر اگر چھ خرچ کوئے کم مال پورو بدر کی اللہ بدلے پتا صبح ظلم نکی گی چھ بدل درنے کی للفقراء الذین بچے دا تفسیری مواد بولے چھ ترجمو جناب نبی کریم با انفاق کلبچ مال دبار راگے کلبچ تصدقات راگ نپو فقیران مسکنان با انفاق نبی کریم دیکھ منافقینو کاغیت ودا غیت مرزا مطابق انفاق نشو شپارس پا نبی کریم پس بے غیبت غور قرآن منہم من یلمزک فی الصدقات دا سے خلقشتا عیب لگی پتا پنفقاتو یعنی منگ لندرہ کیا چیسو کہ فخ دی غیلے ورکی غیبت پہ منافقینو دا آیات را پاک پیغمبر آئندہ بند کا انفاق پا عام و خلق دیکھ منافقینم دی بند زرک مصرف خیم کہ دبارہ تصدقات راجی داغی انفاق کے للفقراء دے فقراء مراد فقراء مہاجرین دے فقراء مراد فقراء انصار دے فقراء مراد اصحاب صفہ بن کا بڑی عام مکو دیارہ میانو کے منافقین تا بسی غیبت کو زید تخیم للفقراء تقدیر ورد هذه الصدقات هذه الصدقات دا صدقات کی تقسیم ہے للفقراء مہاجرین انصار للفقراء اصحاب الصفہ کم اصحاب الصفہ خلق دنیا لگیا دے سکے ابھی اس نہ کر
دا طالبان دا مدرسی دا رسول اللہ دی طالبان خلق منڈے ہوئی جی اسنک کم فقراء کم اصحاب صفا احصروا فی سبیل اللہ چی جی زان بن کرے دے پلارے دا اللہ کے بن شوی جی پلارے دا اللہ خلق زراعت کئی خلق تجارت کئی دین زراعت کئی نہ تجارت کئی بن شوی جی پلار دین دا اللہ تے زان بن کرے لا استطیعون ضربا طاقت نلری کے سفروں کی پرد مکہ کے نہ دو بیت جی بلے ترجمہ مکہ نہ دو بیت جی نہ سعودی عرب جی ورنہ دا ٹھول سی جنو تمالون دی دا طالبان تو بو سعودی چرر شی التا چاٹ کی ہوئی خلق اچھتی اگی یو چاٹ کے اچھتولی شی دا طالبان لس اچھتولی خونک یوشی را بند کر یوشی بکتا یوشی لا استطیعون دی طاقت نلری سفر پر مگا کے یعنی دی دین تعلیم را بند کری دی بکتا یوشی اور جو بچانا بازار کی سوالونا طالب بونی مرب شکوبا یحسبهم الجاہل گمان کی بدی ناواقف خلق کسوک بدینا خبر نہ دے ناواقف گمان کی پدی جدا اغنیا جی قل من التعفف زکچ زان بچ گئی دو سوالات دینت تو خلق ہوئی تعرفون بسیماؤ تب فی جنی دیلد تندونا فی جنب دیلد دی خود تفسیر دا اغا آثار انوار آثار دا انوارو آثار دا تقوی دا دی دا تنزین مترک اصحاب صفا دا آثار و انوار دا ایمان داوی دا تنزون با مترک کی بجے کر پی بجی پی جنی دی لرا خاص کر اصحاب صفا لرا دا تنزون دی آثار دا انوار دا دی دا تنزون سرگن لا اسألون الناس الحافا الحام مبالغیتو لیکن جو ترجمه دا اصحاب صفا دا لوگ بمرشی سوال نکی دا چانا الحافا مبالغتا خود دیکھے لگ دارا ہوئی چی مبالغتا سوال کئی نکی تو اسے کئی زمان جدید الحاف پل لغت کے مبالغی کوئی او مفسر دل خولی تفسیر کرے زمان خواہ مبالغہ سوال نکی یعنی لگ کئی نا لگم صحاب صفا نکی دجی وجن سے دویم تفسیر کو ماتین لا اسألون الناس الحافا سوالون نکی الحافا بالکلیا بالکلیا یا کدالت اصالتاً اصالت بالکلی انفاق کے خبر ما تنفقو من خیر اگر چی خرچ کوئے سمال دے سرکی دا فیو جاجی قوم اللہ بے جزا در کولی شی او بکداد اللہ علم کی اللہ الذین ينفقون اموالهم باللیل والنار جید انفاق تعریف انفاق اگر خلق کے خرچ کی مال بشپی اور دروازے پھٹا و پکارا دیل و اجری ربنا نبی رب دی بانے چکل فیصلہ اسی پر رد قیامت نبدی غم جنی پر جند دنیا مطمئن جو الذین اکلون الربا ورکے غنوا زجر اگر خلق دو پارا زجر کہ انفاق ہونا کئی الٹا ربا کئی زجر انفاق ہونا کئی الٹا ربا سود زجر داغی زجر اگر خلق کے خوری سود پارک بچے نندیر گن حالت روان پخوا بخلق ہوئی کہ 5% خلق در بانا بچی نفعنا دا سی حتی خبر رسیده چه رباو سود پر لارو کسو کے ملی دا سی او پیشن نشتے چاہے کی سود نشتے اللہ شکر رکا گیا پر اخبر حساب آنے کاغی وہ کی تاسو رحل تاسو کا خدا لڑا سو پوری چه سرگن علم نہیں چه دا مال دا سود نور عام طور تاسو خدا نہیں زجر دال دا اگر کسان چه خوری سود دسر با قیامت کے سکو قیامت کہ کل قیامت شی عبارت النفس ہے
لا يقومون نبا پاسی دا قبرنا دا سفارو الا کما الا مثلما مگر پشان دا اغسری الا مثلما الا کما يقوم الذي مگر پا مثل دا اولارد اغسری پا مثل دا اولا یتحبتو شیطان چه گرد شیطان جنات چه گرد ود کری جناتو حواسو دلرا من المس پا مسقول دا شیطان دلا لکه جنات چه راشی پا یو سڑی باندے راشی و غمسک جنات مسکی کینی او دا حواس معدلی مکمل جنون پیریانے دک کسی سود خور چه دا قبر نپاسیون دے با دغسی لک پسری چه پیریان را دلتا پریو کیا التا پریو کیا التا پریو اللہ بے تل زرقامہ کی اوشرموی ہر چاہتا ہو پتروی دا سود خور بیاو نبا پاسی دے دا قبرنا اللہ کما یقوم مگر پا مثل دولاری دا اغسری یتخبتو شیطان چکر ود کری عقل دا شیطان پا مسد شیطان مسو شیطان نموران لکا شیطان چی بچاکی جنات ذالک دار سوائی دا دے وجنا بی انہم قالو ہی با دنیا کے مذاق کو مذاق چکل حکم دا حرمت در بارا ہے حکم دا حرمت دی با مذاق کو ویچر با حرام دنو بیع دم حرامی زکر دوارو پی مقصود نفدا ربا بیع چسلے کی نفی دا پارا کرے با کی نفی دا پارا نو کرے با حرامی نو بیع خاندانے دی بدا سے قیاس جوڑ لو کان الربا حراما فلیکن البیع ایزن حراما لا سے حرام یاد جوڑوں کے مقصود داری کی سرے گٹو لو کان الربا حراما فلیکن البیع ایزن حراما لیکن التالی باطل بیع خونگا حرام فالمقدم مثلو ربام لگا حرام او شوئے منطقی قیاس مان سنگ میں جو لو کان ربا حرام فلیکن البیع ایزن حرام لیکن التالی باطل بیع شریعت کے نظر حرام فالمقدم مثلو ربا آفرین برفکر اولا دا خدای سر مذاق قول ذالک دا سزا دا دیو جنا دی بیع پشان در عبادہ دوڑو کے مقصود نفعی حالانکہ اللہ بے حلالی اور با حرامی دا خزن اقل نمانی یو تا حلال اللہ وی خیر من جاؤ موعظتن آسو کی ارسید دتا وعد درب سن وعد درب آیات دا فرمت دری بارا بلے ترجمہ بینا اغسو کی ورسید دا تواد درب یعنی آیات دا حرمت در بار آگئے اچکل آیات راگئے نو فانتا دلنا مانش اوئے نبا دا مخ کی کسی دے کردے مخ کی فلو ما سلفا قاضی بددنا اغد سود مال ترجمہ سے ماں گونتا قاضی بدد دے سڑینا اغد سود مال کہ مخ کے دا حرمت نے خوال رے دے مخ کے دا حرمت نے خوال رے دے دا آیات دا تحریم نا مخ کے خوال رے قاضی با اغمال ددنا لہو ما سلفا لا یسترد منہو ابتنو دکا ترجمہ دا بلے نشت دا روح المانی کرے فلو دد پارا اغا مال سلفا چھ مخی تلدے در پارا اغا دولت سلفا چھ مخی دا حرمت میں خوال دے یا و سردے لا یسترد منو قاضی بیتنو دار قاضی کاش وامرو الاللہ ہاں ہمارے اللہ در چھ خدا حکم نفٹ دیکھا خدا بہت سر سکل خو قاضی واغا مال چھ نوار کل چھ آیات تحریم نمخ کے شکل من آن چوک کے بیام ماد کی ربات پس آیات دا تحریم نا پس بیام اوٹ کئی اولائک اصحاب النار دا خاندان دا اور دی ہمیش بھئی پس لکھا دا ہم مرتفق دا کبیرے دا ربا ہو کبیرے خلود سمان دا ہم معتزلہ پس روان او کنا
جواب دا خلود پاغ وقت دے چرے بام کئی ام مستحل اومی عقیدہ حلس زمان سا زمانہ کے دیر بیمان اس ہم عقیدہ حلس نو مستحل دا حرام و کافر خالی یا هم فیا خالدون دا تغلیظ دے چھ خلق منش با تغلیظ دے باقی رباگانی مکہ ہے چوک چی ربا کی چپوس کے اوکے پا گند اختر سارم غم ماقام لیکن اطمینان نرازی پا دے مال یمحق اللہ الربا لیکن دا قرطبی ترجمہ یمحق اللہ الربا یذہب برکتو دا قرطبی کر یذہب برکتو اس برکت یربی صدقات زیادتی قوم زو اغمال کی اغیر کی تصدق انفاقی اغمال لذی یذہب برکتو واللہ لا يحب اللہ نخوخی کافر حسیم گناہگار مدام زید عنوان ورکت بشارت اخروی دا اغچا دا پارا بشارت اخروی دا اغچا کہ صدق و نخری الٹا زکاة ورکی سنو اغا کسان کے مومنان دی ہمارے صالحات کی ہائے منجونہ کئی ہائے زکاة ورکی دیل اجر دے ضرب نبی رب دی پست فیصلینا نبی غم جلید مطمئن جو یا ایو الذین آمنوا اتقوا اللہ دیدی او شان نزول خیر بنو ثقیف دی پسود پیسے ورکڑی پسود بنو مغیرت ورکڑی بنو ثقیف بنو مغیرت ہائے لیکن آیات دا حرمت را مخینو آیات دا حرمت را بنو ثقیف بنو مغیرت ہوئی کہ منگ آیات دا حرمت نا مخی در کری زمنگ اصل مال با واپس کوئے رسول مال السود کی خطر ہے امنگ دا حرمت نا مخی در رسول مال بمرا کوئے سود بنو مغیرت کلا وحش رسول مال ام کی جو خسود ام نکی رسول مال بلو جگل علم نبی کریم تا نبی کریم دعاو کا آیات را کی کم دغا سرا رسول مال جو واپس کو خود آیات دا حرمت کو اس عمرہ غلے دے سود بنو واپس صرف رسول مال صرف سود نا یا ایو الذین آمنوا او ایمان والو ویرے گئے اللہ نا وزرو اپریدے ما اغاسا چکم باقی ربادا رسول مال پسی چکم ربارا غلے اپرید نتی گئے وزرو اور ترک ہے ہاں پیسے کمی پیسے بقیہ کہ کمرے بابا کی پات رسول مال والے دی بچے کمرے بادا ما بقیہ ربا عمال رسول ان کنتم مومین ہائے کا مومنان فإن لم تفعلوا او سود خورو سود مکہ ہے او سود خورو ان لم تفعلوا فتاسو نکوے داکار سمانا سود نپریدو فاجنو بحرب من اللہ زمان طرف دی سر اعلان دے جنگ دے اعلانو کے دیتا دا حرب اللہ اگر رسول اعلانی جنگ بچے ہو مسئلہ اعلانی جنگ دا کافر سر قرآن لکی خو مرتکب دا کبیری لن تبیا اغلان جو سرو داد اغسط خرود پارا لانی جنگ کی سودم کیا مستحل می لا شک کہ مستحل کافر او کافر سرن ہاں وہ سب وقت او بنو ثقیف کتوبہ مویست آئندہ دو سودنا تو فلکم روس اموالکم تاستب اصل مال رسول مال میں لاویگی رسول مال اتاسو قرض کی ورکڑے رسول مال والا لیکن لا تظلمون تاسو بظلم نک ترجمہ تاسو بظلم نکوے چراس المال موالے اور پسے ما بقی من الربا موالے ما لا تظلمون تاسو بم ظلم نکوے خوب تاسو بم ظلم نکی گی سمانا چراس المالم در نکی تاسو حق
خوشا بتا دو ان کا ما ٹھکو اصل مسئلہ روان کچا چاله پسید پیسے ورکڑی آیات دا حرمت را گئے مسئلہ دار رسول مال اغسطے شی خور پسی سودو بلکہ رسول مال اغسطل نیو بل خشیر توخوی بل خشیر ان کان ذو عسرت ہائے کستا مجون فقیر دے فنظرت الى میسرا انتظار کداغ ترغینا کہ بچے بے غالم گانا سود کو خود نالم سود کو خود رسول مالم نغوالم سو پور چه غنی نشی بلکہ ردینم افضل سلو خور کے ترغنا یا بغنی کی یا بنغنی کی فارغ ہے انت صدقو کعفو ٹوکے کہ پیسم درن غوارم دا دیر غورگا کہ عالم سود خو خود لغوارم آیات دا حرمت پاتے چرا سلمان تا ترغنا انتظار کو اس سے بڑھ کر انتظار غنا پل نماما وانت صدق واتقوا یوما ویریجد اغرجنا ترجعون فی اللہ چراجے کے گئے اوسط کرو داہر سے بدلو زہر ثم توفا بیا پورا پورا بور کم ہر سلطا ما کسبت جزاء ما عمل لا یظلمون اجابت علم کی خلاص شداش یا ایو الذین آمنوا ذات تداینتم بدین بچے دا امور انتظامی ہونا چالا چی قرض ورکوے ٹھیک لکھے دانن سور اگلم بگلم چی پیدا کی گی دا ذکر چی لکھے چاسر چی معاملت دین کوے کاتب کینا وہ لکھا ما دل دورا قرض ورکو دے گوانو مخیم ورکو دے با ما تو واپسی کی پا فلان نیٹھا داو گوانم بواچا دیر پار چه سبال معاملے جوڑ امر انتظام او ایمان والو اذا تداینتم بدین تداین وی معاملے کل چه معاملہ دینی یو کو معاملہ پا نقدو وی سیکل میں خرچ کو پا نقدو دا سر لکی دا ملکا معاملہ پا نقدو لیکن کا معاملہ بدین و سمن پا نقد نو سمن نو نا ہدایہ اخیرہ کتاب سنو ہے کہ بے علی القسم را یو بالعین دا پیسے والا یو بالدین دا درب دا بیع بالدین بل دا خو بیع دا عین بالدین شو سیکل والا پیسے بر بیع بل بیع دا دین پا عین پیسے پا لازی مبیع براکی سلم بیع السلم کل بیع دا سلعی بسلعی دا گرہ دربانی پڑی سپلو خرسوم دا سپلے اذا تداینتم کل چیو بیع کوئے بدین پدین یعنی سمن پلاس نہیں الاجل ادا بیع بدین تریو اجلی کل با پیسے راتے جی کہ خیری کی داوشی غنم پاکش الى اجل مسمن بیع کے بدین تریو نیٹے موائے فاکتبو لکلک گیوانم کیواچ ولیکتب بینکم اجلی کستا سمینس کیا او کاتب لکل دیو کی بالعدل دا انصاف جاتے بنک لا یا با کاتبن ان یکتب انکار دن کی کاتب دا لکلونا چنی لکل ظالم اللہ بتائے احسان کرے کاتب لدو مسلمانانو مینس کے معاملہ دا راشا انکار کما علمہ اللہ سمچتال خدا تعلیم دلی کلو در کرے غسل کے دا سے فلیکتب کما دا مخیب لکل دیو کی دا کاتب کما علمہ اللہ دا انعام دے سمچ اللہ دا علم ورک لیکن دے چی لکل کلمات وقت یہ خواب ہو رہے ہیں باری کا نکتر دا املابو توینو دے بے دکی املابو سوکن دائن کا مرجون مجون با املاوی بلی کا ما دے فلان کینا دا سیکل پا 10 روپے واغس پا ورکوم با 10 روپے پا فلان کینے تا دا املابا فیدے سے دا منگ ہدایہ کی مثال بانٹو
فائدہ دارا کیو خو کتابت پہ گواش بل اقرار المرء یوخذ گوہن اقرار خوش ہوتا املا بوئی اغسرے کہ پچا دین دے لیکن غلط ہونے کی کم یاد نکی کم اجیری کی دا اللہ نچے ضرب دے کمے جنکی پدے دین کے ذرا بار پھولت انکان الذی علیہ اقول اغسرے چپاغ حقو یعنی مرجون کم مرجون قمقل او ضعیفا یا شیخ فانی خبر نشکون او لا استطيعون يؤمن الله یا طاقت نلوی چی املاوی دا ضعیف تفسیر کا دا سے ضعیف کی طاقت نلوی شیخ فانی نو فلیوم لیل بیاد املاوتو ولیو ولی وارث دے ضعیف او دے شیخ فانی ولی وارث دا بدا اقرارم شی لیکن کلچے املاوی بالعدل واستشهدوا کل چری کلوشی گوان واچوے دو گوان دو تن سڑی کہ دو سڑی نہیں فرجل و امرأتان یو سڑے او دو خزے دا دو خزے پزید یو سڑی ولی ہے اگر کنن غیدان من تاسو اسملے تو ورشے دنی میں نزیاد خز لوی غوبل جو کر اگر تیر کال لوی غوبل جو کر سپیکر صاحب جو منگ استحقاق مجروش ہو نمنگ چی سڑے بیو یا منگ بدولو منگ دو بپیا دیو سڑیو یا منگ استحقاق مجروش مولا نمالتنات سکو یو مولا جواب ورنکن دا سم مولا کم از کم یو مولا پاسی دل پکالی چی سپیکر سے نبوی کی پوئے کا شہادت من قبیل استحقاق نہ دے استحقاق اگر تو چاہے کہ شاہد نفر شہادت من قبیل استحقاق نہ دے شہادت من باب تکلیف دے ناخو پلی غم دے زانو اچھا پیسہ یوستا پورتے نہ راج مقدمات پر بزیر راضیہ تھا نہ بتا پوست نانا دے کر دے استحقاق دے کر تکلیف دے خیر باہر تقلید آخر دے زمانے خز لیکن اللہ فیصل کدو سڑی نہیں یو سڑے ادو تن خزے لیکن خزبم اغا خزی تردون کس کا سو خواخیشی ادام من تردون سوک دے من الشہداء دا گواہ کون کو خز گواہ کون کو کہ اغا خزی چستا خواخی دنے ایسی پلی کی خز من الشہداء چھ گواہانو کی گواہ کی اچھا استا خواخی داولی دو بل لم دو انت دل اعداؤما کئیرش دخود حافظہ کمزور دسروق قلبی کئیرش دیوے فتو ذکر نیاد بکی یود دینا بلے تھا بلے گیا بل جی چھ تچا گواہ وا چھوڑ دے دیکھو اس پسند تو گواہنم تھی جج تن پیش کی گی تم اگا لری چھ سخورو روکان ستاب شہادت احیاء حقیق لا یا بشہداء انکار دن کی گوان اذا ما درو کلچ ابلیش شہادت تقاضی تا ابل لا تسعمو بیارا گے تاکید دپارا گے تاکید لا تسعمو سستیا مکوے چھ اولی کے معاملہ دین ورکوٹ معاملہ یکلوئے لتاکید خام خیل سستیا مکوے دے بار الى اجلی اجل مسلک زا ذالک القوم تاستویو اقصد عند اللہ دیکھ لو انصاف دے اللہ دے طرفنا واقوم للشہادت دے دیو فلسفہ دارا کہ محکم بی شہادت لکلی شوید محکم شہادت لکلی شوید نو ذالک اقوام ذالک دے معاملے دیکھ احکام دے شہادت راہ پتاغس کرو جبلان کے میں شہدان کی لاتا بلوا ادنا دالی کل دا معاملے خریب شدے تا اللہ ترتابو چا آئندہ با یو فریقم شک نکی پروٹ لکھو شیری کل خالی کل کا ویسا سچامک ورا معاملے کلو یا معاملے اللہ ان تکون کی ضمیر معاملے تراجع معاملہ بلفظ معاملہ مخکنہ ذکر فخوا دا کلام نہ معلومی کی فخوا جیسا مرجع مذکورہ حکمن ہوا
الا ان تکو ہاں کودا معاملہ تجارتن تجارت حاضرتن لاس پلاس لا والا ادارا معاملہ بالدین نوا د تجارت مسئلہ ولاس پلاس لکه موږ دکان ته ورشو پیسې ورکو دغه تدیرونا چې اړوي تاسو دا معاملہ خپل الله سنو کې اړوي بینکم فمیل تاسو دے وقت نہیں کہ بتا سو گنا کہ انہیں دی کہہ دا معاملہ رسول اللہ کیا خلاص پلا ایسا بالدین خلل بیارا غیجی تاکید دفع ہاں کما ملا بالدین وا نو اشہدو گوانا مواچا کہ بالدین گوان اچوے ازا تبایاتم کلچ ما ملد بیعی کوے او خاص کر بیع بالدینی کاتب تو وہ ابراشی چلی کلو کی بیا گواہان واچو معاملہ بالدین لیکن لا یزار کاتب نبذر کاتب ترس ہے نبذر گواہ ترس ہے کسرت دیور سو کاتب او گواتا دادی دے فسق کارو کو اللہ نہ اجرے گا انہیں تعلیم در کیتا تا اللہ پارش عالم یہ بنزان کوئی کاتب تو وہ ضرر نرس گواہ تو بم ضرر دنن زمانی 420 خلا جج دلال خبرہ مقدمہ رسول قاضی وی دا چی چالی کلے کاتب راو گوان چی کم دیا غرا او دادا شرامی زمان دشپے نورشی دروازے لا نش جی سبال تاریخ تیم غوختے کاتب توی گوانم غوختی یہ رجی بالکل پرواہ مکوی کسیل بگاڑی راشی کسیل دورا تکلیف بنی جی کسیل براشی تاسنو بیانات واجی گاڑی راگی کسیل کاتب کے ناس گوان کے ناس آو جی فلا رضا میوام خوراینا کلچ الچورسی جج کاتب خبر نوٹ کی او دا کتابت زمان گوان ہوئی چی گواہی جنگ دا گوانو نم اقرار والی خازیزان سر نوٹ اب پوشی دا سر چی دی تو اس ضرورت نشت نو بیار دی طرف ہو لپا 1500 روپے گاڑے ہو لپا خو مارمچی شو دی طرف خو سپاٹ کی نشو مارمچی پیجن سمودا کہ مچے دا لا شو غرز یور کل لاشا نہیں دیو مسلم اگر تسوی مار چی دینا میں باوستا کاتب ہم بیان ورکو دی کہ خود سپار چمی شو یا چی پوٹ شی جو اس بولے لگا دے نسو کم از کم دو رہے دو کروا دا یور تر دو احمد ترجمہ ضرر بنرس ہے کاتب دا گوار یعنی کہ کاتب ما ضرورت اختیار کو فمالک المکو فما دے سڑی سر زماوا باو اجدائی دشمنی جا رب تو گوار ہوا تو ازم سر آبائی رب تو ربیہ متا ان کنتم علا سفر لکل خو مخام مقاید معاملہ بدے اکا سفر کی کاتب نے پیدا کی کاتب نشت گوانم نشت نو بیا چې معاملہ بالدین دا و دوائے معاملہ خود بالدین دا ما تا گورا کہ سو میں پیسے ندی ذرکری دا دشپا گزارو گاڑای دا دان سر مرہونہ کی وَإِن كُنْتُمْ عَلَى سَفَرٍ ہائے کتب سفر روانی تا سر کاتب میں ملاوی گی نمو میں کاتب فریانن وَعَلَيْكَ رِحَانٌ پتا باند لازم بچرہن اغسر کے دے گڑے وسر لیکن لکھنو بنو شو وعلے کریان لازم نے پتا مرہونک مقبوضہ دا مرہونہ باغا قبض اغسر بھئی کہ پیسی ورکی نطالب مرہونہ در بچے خودان پوکوے ان کنتم علا دا معاملہ بالدین کے رہن کے خودل دا خاص سفر حضر کے نا حضر کے کل دنیا متفق نہ ہوا کل دنیا کہ قید سفر اتفاق کیجئے احتراجی رین کے خودل کل چما ملب الدینی رین پا سفر کے مشتاو پا حضر کے
او لفظ د سفر لا جاری په مجرا کې کل دنیا متا حذر کې دې خودش رین قوتی قی پای ها ماتو حذری کا سفری معاملہ بالدین شو ماتو کو ترجمه جی دا معاملہ بالدین دا مرگ پکراتریشی مرگ ہاں دارش کو گزر گڑے اللہ کر رہے ہیں کہ اگر توبہ جا دنیا کے نر خلق جا ایسا ماں پتہ ہے کہ مان گئے آدھا کمل سے بیا پاتے جا نفر ان امن بازوکم کہ اعتماد کی باری پبادو مقدر ہیں جا نو چاہ در باندے دور اعتماد کنو اس بتغلی کی گی چانے تراشی بدبو فریو عدل لذی ادائیگی جو کی پنیٹا کہ کم نیٹا رسدین کی کدائیگی جو کی پنیٹا اللذی اغمجون او تو میرا امانتو کہ باغ اعتماد کرے دے دائم سجی ادا کی امانتو قرضا اگر باندے اعتماد کو سابریت ہوتے ہو سرے دے پاسا ادا کا امانت اغا دے اچھی چاندے رہی اللہ نو یا ولیتق اللہ نو جرے گا چارب گوانو ترانا پدی شہادت احیاء دا حق دا کتو کی دا حق ثابت چو قول نکے او شاہدانو کلچ مطالبہ دا شہادت خوشوا اولاد دا قاضی عدالت دا لا تکتم الشہادہ دیکھ دو صورت کتمان شہادت مکوہ یو کتمان خود دارے کے نزی دویم دارے خود گول مالو کے گول مال اول چپا یا نزی یا گول مال من یکتم ہا چاچ کتمان دے شہادت حالانکہ پدے احیاء دا حق دا مسلمان ان نواسم قلبا لوی گمان کرد قلبی زکیات چدار عیس الاعزاد اللہ پا اغا کم عمل کے علیم بیار للہ ما فی السماوات کا ترجمہ کو للہ ما فی السماوات و ما فی الارض اللہ لگی تمام حاسج ملکن خلقن تعذیبن اصابتن یو طالب من لکے ویلا شیو لگو بس گولے ان تبدو ما فی انفسکم او تخفو یحاسبکم باللہ آیات تگور ان تبدو دام لگ باری کتا ظاہر کے اغا چستا پسینہ کے سدی اپا خلے راو کاگے خلے کی سینہ کے سدی ظاہر او تخفو یا لکی چیز سدی پتو ساتے پسینہ یحاسبکم باللہ قیامت کے بتا سر محاسبہ کی گی ہاں تا ازالا خبر چی قیامت شنو ازالا بخنبو کم اغچاد چکوخی و عذاب بور کم اغچاد چکوخی اللہ پار شیخ قادر بچے بظاہر نرلے ستا سینہ کی چسدی کتے ظاہر نعم بے یحاسبکم حساب بے کو کتے دغا سینہ کی چسدی اغا پٹ کے یحاسبکم چیز پٹ پسینہ کی چسدی اغا بم یحاسبکم پٹ پسینہ کیوں حدیث النفس ہم دے زڑکی کل کل بلا خبر راشی بیا حدیث النفس اگا شیطان حرامی چکم پڑھ کے گندہ وسوسے گندہ حد پدی خو مواخذہ نشتا بچے پا حدیث النفس مواخذہ نشتا ہے کہ انسان مجبور دے رسول حاصل زید ذات ترجمہ کم کہ دا اعتراض با انواری لینا حدیث النفس لے مراد پاگے مواخذہ نشتا محاسبہ نشتا ترجمہ دا سو ان تبدو ما فی انفسکم کہتے اظہاروں کی حدیث النفس نا کہتے اظہاروں کی دا عقائد سو عقائد باطلہ چڑکی ریدی اپخلی سرگن او تخفو یا پٹو ساتھ عقائد باطلہ پٹ پٹ کما تکو پہ علم دے پتہ عقائد باطلہ یحاسبکم بالعقائد باطلہ مراد حدیث النفس میں مراد
عقائد باطلہ غجا خود انسان پزړه کې چکم دینو کله کله ټول عمرم ځن عقیده باطلہ دا څنګه چې دا سراشي دا سرل پکړو پات کلو حدیث النفس هغه دی غیله قرار نه بچي دا سراشي دا او عقائد باطلہ له قرار دې پسی په خوشو او مې دې په بنیاد آمن الرسول ترغیب للقرآن نزی قرآن نا چاپی رگرس آمن الرسول خود رسول سردلوی شخصیتنا دے ایمان لری فاغا قرآن چکم نازل دے رسول تدربنا والمؤمنون ارد صحابہ چی تم رلو ایماندار پی ایمان لری تو کسن صحابہ کلن مخی تفسیر کل آمن باللہ ہر یو دلین ایمان لرب اللہ فبرستو فکتابنو فتمام رسولان یقولون کے یقولو وائی مومنان لا نفرق بینا من فرق نکو پیوتن در رسولک فوصف در رسالت طول من وقالو دا مومنین کاملین وائی کلچد اللہ حکم راش وی سمینا و آتانا اکم چگن دونجی اغی وی سمینا اچ عذابا خواشو عسینا امومین صالحین چراش حکم سمینا غفرانک فیل کے دا فیل چگار جوز دا مومنین شپارز وائی نسألو کا غفران نسألو جنگ بر سوال نشت نسألک غفرانک ربنا دا مومنین و الیک المسیر رب فرمائی لا یکلف اللہ نفس زبوجنا چون پیو انسان الا وسعا مگر بقدر دا قدد زمن دین محمد چپ دے امت باندیا چول شوئے دا فطری دین دے فطرت تقاضا کی فطرت سلیمہ ہر فطرت سلیمہ رضی دین تقاضا بوجنا چون پیو سڑی مگر پقدر دا طاقت داغو کلچ مطالبہ دیو فیل کوم مگر پا قدر کوم چے سمرے طاقت چے سڑے روغ دے زم مطالبہ کوم پولاڑے وکا کپولاڑا نوے قادر پناستا قادر دے بیا چے مطالبہ کوم چے پناستا کپناس چے منشٹنگے دے کٹ کے پروٹ دے بیا زما مطالبہ دارا چے نپولاڑا نپنا کٹ کے وکا مستیعا پتغا او مخل قبلیت رکو سجدہ کو پا اشاری دسر پا اشاری دسر مخل قبلیت کلچ رکو دسر و اشاری دسر نپریوت دستر کو اشارہ ندمو تبرم موز مافش کہ دستر کو دی اشاری اب دسر دی اشاری نپریوت دستر کو اشارہ مانزے کہ ندمو تبرم لار مافش دا مراد لا یکندو ورتیش ظاہر چانا مطالبہ دا زکاة نکو ظاہر چانا مطالبہ دا حج نکو جو کو الذی انسان نا مطالبہ دا زکاة دا حج کو چکل دے پہ قادری وکل دے پہ نو قادر نو زمار طرف مطالبی نشتا بوج نشتا ند زکاة ند حج الدین یسر لہا ما کسبت فیدہ بور کی قیامت ہر سڑکا اگر چکم نے کمل کھڑے وعلیہا وبالو ضرر بی پدی نفس ماد اغبت عمل چکم کھڑے یقولون کے وائی مومنین مخلصین دو سرکے وائی مومنین مخلصین شپارز دا دعا کی اے پروردگار من منسا یو ناشنا ترجمہ کو وائی مومنین مخلصین سجدہ غی سرکار دا اللہ سے وائی مومنین مخلصین اقبل دعا دارو کی وائی اے زمان رب لا تو آخذنا ما منس ان نسینا او اخطانا دناشنا ترجمہ کو دا تراجم دا روح المانی نسینا سمان اخطانا سمان تاسو بهم بیا زمان رستم دا ترجمه روح المان ما منس ان نسینا کز ترکم اغا شیچ پا ما فرزو
کز ترکم اغشے چپما فرضو منزروجا خیر لعفو او اختانا ہائے کز اخترکم کز اکم پا اغشے چپما حرام اکم اغشے چپما حرام خدا نخواستہ زنا شرب الخمر دا روح المانی دا ترجمه دا ترجمه که مانا پا ایروشی پا خطاوشی دیکھ سا علمی نکتا نشتا ترجمه پوشو اکم اغشے نسینا نسینا کے سرال ترک دا فرائضو ترک دا فرائض اختانا کے سرال ارتکاب دا معصیاتو ما منصب ترک دا فرائضو ما منصب ارتکاب دا معصیات سمرنا یقولو وائی دی چکم دے ربنا پروردگار بوجھ ما دا امت محمدین دے امت محمد بوجھ ما چوپا منگ لا تحمل علینا اسران مبار کوپا منگ بوجھونا لکچتا بارکلو پا مخت امتونو مخت امتونو چکم بوجھونا چولی شوغا بوجھ پا ما مبار کوا اسو لک امت موسیٰ توبہ بے علی قبل دا چیزان بے قتل زکاة بے علی قبل دا چی دکل مال ربع بے ورکا ربع جامع بے علی پاکے دا چی بقیم چے بے کٹ موز بے نقبل دید جمعہ یقولو وائی امت محمد ربنا ولا تحملنا مبوج کو پما اغا احکام چیزے طاقت پورتا کولو لرم زنگ دین فی دین واقوانا ہائے ما تافوکا واغفر لنا ما تبخششکا ہائے پما رحمکا بل بچانا سوالکم انت مولانا تزما مولا فانصرنا مال امداد راکا وپا مقابل دا قوم کافر کے کلمی چو اثر واسطہ راش سورہ بقرہ چویر سورت خاتم دیر وقتی بسم اللہ الرحمن الرحیم بچے دے سورت پسر کی دری سیزہ لازمی پہلا چیز وجر تسمیل سورت سورہ علی عمران لیو بس یہ آسان خبر دا ذکر دی صورت کے دا آل عمران ذکر رابش تسمیہ ادنا مناسبت کافی دا تسمیہ بچے ربط دا ما قبل سروخ ہے ما قبل طویل صورت تیر شد باس ما کے سلانجی کلیا مئی روائیں ما ویدو دا پینزو صورتون ربط پینزو صورتون ربط سورہ فاتحہ اعلان ایاک نعبد سورہ بقرہ لا نعبد البقرہ آئے کما فعل الیہود سورہ آل عمران راغے ولا نعبد عیسیٰ و امو کما فعل النصارى دا حق اللہ دا حق اللہ دا حق اللہ سورہ نساء لگے جا انت بیان کے وَنُؤَدِّي حُقُوقَ النِّسَاءِ یہود بائی نکاح کولا مہر واجبی بین ورکو اللہ من بدا سے نلو وَنُؤَدِّي حُقُوقَ دا حق العباد دا انسان پر جمد وشی گئی یو حق اللہ یو حق العباد یا رب چی من دا دوار حقوق آدھا حق اللہ حق العباد مائدر آئی کل چی منگ دا دوار حق ادا کا مائدہ کی تا چغوانا چغا ربنا انزل علینا مائدہ ما حق اللہ حق العباد ادا کا تا سی بندے انزل علینا دا پینزو اور صورت رو باہم چورو یو بل سروی مربوط خلاصت ما مردی صورت بالکل دا بزہر سراغون کم ہر خلاصہ سے تو صورت راغون دو بچے سورہ علی عمران کے سو مضامین خیال کے اولا اتمیرو کو پول بتوحیدی اتمیرو کو پول
اتم رکو پوری ٹوری لے مضامین نہ ہمیں لسم رکو پوری برسالت نہ ہمیں لسم پوری برسالت یو لسم لسم رکو پوری بجہادی یو لسم مضمون یو لسم لسم پوری جہاد او بیا ور پسی چکم آیاتون جی دینا خواہ انفاق بیا انفاق ما تسمیہ مویل ما ربطم ما دا مضامینو پہ اعتبار دی سورہ آل عمران فلا سمو باقی شان نزول درون بنی آیاتون شان نزول دی سورہ آل عمران درون بنی آیاتون وفد نجران راغنے نجران عیسائیان دی نجران عیسائی وفد نجران راغنے شپیتتن دا اغی قیادت دریوتنو قوم سید عاقب ابو حارثہ دے مشران دی قیادت قوم شپیتتن وفد را قیادت چاکو دریوتنو سید عاقب ابو حارثہ دے مشران پیتتنا وفد نجران پیغمبر علیہ السلام سر حضرت عیسیٰ کی جگہ واچولا چی الہ جگہ واچولا اولویت دیسا دیخ پر جگہ واچولا اولویت دیسا پیغمبر علیہ السلام معاون قرآنی دا سر کی پینزش فگ آیاتون را دا جواب دیکھیں جواب دے سریح جواب دے پینزش فگ آیاتون سر کسی دی اس میں ہوئی نہیں نہ دے اللہ علمی خبریں کو اگر کی لوازم دا الوحیت نشتا انتفاع دا لازم دلیل دا انتفاع دا ملزوم دا بدی آیاتون کی ہوئی نہیں بیرونی تقریر نہ دے نہ لوازم دا الوحیت پکی نشت انتفاع دا لازم دلیل دا انتفاع دا ملزوم ذکر لازم کلا مساوی دا ملزومی کلا عامی انتفاع دا مساویم دلیل دا انتفاع او انتفاع دا عامم دلیل دا انتفاع دا بغور دیا نہ لوازم پکی چاکی چی لوازم اغیر لوازم نشا لازم دا الہ سردار لا اخفا علیہ شیء او غسر دیوالنا آخوا سنخت لازم دا الہ دادے هو الذي يصوركم في الارحام فلان فلان لا غفل دا بجواب اس بولے الف لام میم کے ما خبری کری لا نعی اللہ لا الہ الا اللہ دعوی توحید مختصر دلائل الحی ما کرے القیوم ما کرے نزل علیک بالکتاب نازل کرے پتا قرآن بالحق ٹھیک ٹھاک دا قرآن مصدقا لما بین یدے موافقا لما دا سابق و تمام کتابوں سر موافق وانزل التورات ہائے اللہ تورات نا انجیل نازل کرے من قبل دینا هدل للناس دا کتابوں ہدایت خلقتا او بیا خصوصیت سر ذکر خصوصیت وانزل الفرقان قرآن خصوصیت سر ذکر اگر کسان چے کافر دی آیاتون یعنی توحید خداون دا خدایاتون نثابت ہے دا دی ولی جگڑ کی پا الوحیت دی ساتھ اگر آیاتون تنگوری اگر کسان چے منکر دا آیاتون دا اللہ ندی توحید خداون نمانی عذاب شدید اللہ غالب اللہ خاون دا بدلے و دا انتقام اس گورے ذکر گورے دا خود دلیل اخلیشو پا دعوت اللہ لا الہ یا لکا فاللہ لا الہ دعوی توحید دلائل اقلیہ بیان اس اصل دعوت مدعاتا دا آیاتون نازل کی سر کے پجی سر اس بات دیو شیطان ویلا ولن ویلا لوازم پکی نشت چاہتی چی لوازم نیا الہ دکی نشت گوڑ ان اللہ یقینی الہ سوک یقینی یقیناً اللہ بائی کہ نہ مخفی کی پدے او شے نظمک کن اسمان
دا لازم د الوهیت دا حضرت عیسی کی نشي ذو هو الذي يصوركم في الارحام الہ قباوی تصویر در کی چاوسط پر حمدمو سلوی خرج نطفہ سلوی خرج مزعہ سلوی خرج علاقہ ازد دې تمام تصویراتنا اللہ تا وقاضی عیسی نشي بل جو گورے فی سلاس ظلمات دریو تیارو کے پروٹ سنگ درے تیار دا مور دگیٹ تیارا زرحم تیارا دغل تا بچے پیو پردکن غختی پیو پردکن اغا پردے تا مشیموی دا مشینے تیارا خیٹ تیارا زرحم تیارا دا اغا پردے دا مشینے تیارا فی سلاس ظلمات دریو تیارو کی تربیت کھول تا حضرت عیسی تصویر در کئی پرائم سنگا چیزو خدا خوخی دا طول تصرف نہ تیرے دے دا اللہ کدا چیزونا حضرت عیسی کے نشتا نو آو دعوا آو لا الہ لا چا قرآن ثابت میں کیا قرآن پوانی کی اغبر حمال تمہر صفات نہ چھ ثابتی کی پر لوازم و ثابتی کی لوازم کم دی پر نتیجہ لا الہ الا العزیز الحکیم ثمرد دلائل و ثمر هو الذی انزل علیک الکتاب پاک پیغمبر دگی خلاصہ ان توخن دیر خوف پوش دا خطاب و سنیق پنیغ پیغمبر سے او پاک پیغمبر چھوڑو دا شبہات چھوڑو دا گن نازنین کتاب دے دسرا غبورا چھوڑو شبہات امداد چھوڑو گن شب تاثر نازنین کتاب دے کھولو والذی اللہ نازل کرے پتا کتاب سپدے کتاب کے محکم آیاتو نہیں اگا محکم آیاتو تا ام الکتاب سپت آیاتو نا متشابہات لن فرق دا محکمات و متشابہات لن محکمات آیاتو ندی چاغین استنباد احکام کی گی استنباد متشابہات اغدی چاغ صرف علم اللہ رسول کا علم داغین استنباد احکام قطعا نکی گی باقی کسو کوئی سرنا گل شوی دی ابتلاء من اللہ ابتلاء اما الذین فی قلوبهم دا تقریب ما کرو کہ دیکھ اختلاف دے محققین ہوئی کہ علم دے بن چاہتا ایو فرقد دے زائغین و غوائی ما سورہ مول بحث کر خلاف پا کم آیات کر ما یعلم التاویلو الا اللہ بعض وائی کہ اللہ والراسخون فی العلم والراسخون عتب دے پا اللہ نو اللہ پیم پوئی گے ورات لیکن محققین ہوئی دا عطف نہ دے دا جملہ مستانفہ دا راسخون تبع علم نیست ما دا محققین دو دلیل لیلو کئی رم یو دلیل ما ویلو دلتا قرآن چلوان دے رستو گورلوان دے رستو ناظرین فی القرآن نظر کون اللہ دو قسم اگر جھولی یو تے راسخون ویلی دی راسخون حصہ بیانہ کرے دا کہ اغید متشابہات تو نظر پہ کی گی بلکہ وہ یا ماننا مانی تینا نظر پہ سوک کے زائغون کچرو اغید پر زید محکمات تو متشابہات در پہ کی گی زکچہ دا متشابہات گیڑن ویدا دخپل خواہش مطابق کے مانا آلی او اللہ دی زم بیان کرے دا چسو کے در پہ کی گی دا غی زم خدا و تزائق ہوئی کعبہ اما الذین فی قلوبهم مرض چارونو کے بزیغ دے ہائے کو گوالے دے اگئی اتباع کی آیاتونو کہ کم مشابی دی من ہو دے من ہو کی ضمیر آیات تراجے دے وہ تذکیر دے ضمیر پہ اعتبار دے لفظ دا ما دے پوش ہے تذکیر دے ضمیر پہ اعتبار دا اما بے اعتبار لفظ مذکر اگر کمانن مؤنث دے آیات دی اتباع کئی آیاتونو چکم مشابہی دے مانا دی آیاتونا ابتغال فتنہ دا پارد لٹول دا شر
دخل خواہش مطابق کر وابتغاء التاویل دپار دلٹول د معانی د متشابهات حالانکہ ما لم تاویل نہ پوری کی پمانی ددی الا اللہ د محققین ترنا بس ختم مخی جملہ مستأنفہ ختم پانچ راسخون فی العلم مضبوط فی العلم اغی نظر پہ کی گی اخذ زمانیو چنکی بلکہ کلچ متشابہات مخی تراش وائی آمنا بے سچد اللہ مراد دے آمنا بے مانی چنا کل من عند ربنا کل سمان تنوین عوض مضاف لے کل من المحکمات کل من المتشابہات من عند رب داد رب پن نالی مگر خاون دا عقل اس مخ کی گولے چی خاون دا عقل سو اس گولے مخ کی خاون دا عقل سو اخبر برکا پتو لگی چی خاون دا عقل سو یقولون کیدا چکاری دیوزی یقولون وائی اولو الالباب سپاورت داوائی یقولون دا اولو الالباب وائی اولو الالباب ربنا پروردگار لا تزغ قلوبنا مکہ گئے زمسون دا قرآن کہوں دا قرآن بعد ایس حدیتنا پس دین چتا ہدایت کردے فزمرد مومنینو کے دراؤس کیو حب لنا اللہ من توبخی من لدن ستار طرف رحمتا ستا عنایتن محربانا من وط محتاج دلتا محتاج قبر کے محتاج عنایتن اخرت کے دا دعا انک انت الوہاب یقینا تورکون کے دا نعمت ورکو یقولون کے دا دعا گانی کے سوکی دا الالباد دی سوکی دنیا پسین خطی دی ہائے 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 دا خرج یقولون الالباد دعوت ان اللہ لا یخلف المیاد منگ سرچ کمی واجی جی اللہ مخالفت دعا دونک اغا بشارت چلو الالباب دفا وبضدها تتبین دا تخویف لیکن دی مد مقابل دنیا کو مجموعہ دا ازداد دی مد مقابل آکسان چے کافر لولے دولت نری ہائے کروڑ پرچان ہائے ار پرچان لن تغنی عن دا دے سورت چمک دمک دے خدیش تکنو سی چمک دا بنگلے دا دا گاڑی دا لولی جاگرون جے دادونا ہائے دا پبنکونو کی ایک پچی لن تغنیا کچھ کلبت عمل دے ما تراؤ رسیمات لن تغنیا عنہم فیدہ بورن کی داو گدمال لا اولاد اولاد نمراد ننو کر چاکر گنمین اور پسی دلتا دعا در دنیا چمک دے آخرت خروج تو بھی برجست تورسی کر نہ نوکر چاکر من اللہ من عذاب اللہ شیئن ذربر ہائے دا دولت چمک قرآن بل جاؤ گورے یأتینا فردا یأتینا فردا کلچ حضرت انسان ما ترازی اگر کلو صنعت کارو اگر قدم المالک یاتینا فردا منفردا عن المال والاولاد اولئک دا خلق منکرین هم وقود النار دی بخشاب دوری بس ختم حکم والو کذاب آل فرعون عبارت تقدیر چاو نکا گئے گارڈن نوز خطاب پیغمبر سے پاک پیغمبر دا مشرکین مکہ بل ترجمہ مکہ پاک پیغمبر دا مشرکین تخفیف الدنیاوی دے تخفیف الدنیا دا مشرکین مکہ دعبهم کداب آل فرعون دعبهم حالهم کحال آل فرعون عام دا دولت پل شمستو ستا سرداران دا مکیم دا دولت پل شمستو دا دی حال با مغایر دا حال فرعون میں نہیں
زه خدای یم، زه خالق یم. سورج چمک ده کې ده ذهبهم کا حال د مشرکین مکہ د سرداران مکہ، حالهم كحال آل فرعون مخک تیر شو قدم مخ، والذین من قبلهم وحالهم كحال الذین مخک کافر، كحال الذین مخک چې سم یغی سره کړیا بجی سره خو ولې یو خبره ولې علت مشترک ده چې سم یغی سره کړی علت مشترک، علت مشترک کوم کذبوا آیاتنا اغیم تکذیب کد کتابون لخدا انیو اللہ بسبب الذنوب دیم تکذیب کد قرآن نو بینسی اللہ بالذنوب واللہ شیء لقا قل للذین کفروا ستغلبون لما قبل تفصیل لما قبل تفصیل وائے دے مشرکینو تا وائے سنادید قریش منا دے گئے پا دولت منا دے گئے پا پیسہ ستغلب یو ځل بدل سر مات کی وارو مغلوب بش انتظار زرد چی مغلوب شے تاز دا اللہ دا کنٹرول نخبار میں وہو القاہر فوق مغلوبیت کی دام راضی پا قبر بدل نباسو پا قبر زرد چی مغلوب شے زرد چی قبر تورش دا قبر نرست تخشرون الى جہنم تا زمان گرفت نباری ایسا دا سمر منکرین چیز از مکی دا پاسا نکاری چیتی پڑ پڑ کئی چیتی چیت اللہ ویدر تغورم زمان گرفت ان قریب تغلبون پا قبر بدین نباسی قبر در کنار تخشرون تا زمان کنٹرول نباری بیسل نهار اغا دیر ناکار زید استوگنی دے قد کارکم آیتون فی فئتین التقط بچے دے تخلیف دنیاوی و نمونہ ما کری جی بچے تاسو تغلبون دغه سرم لگولی شے جنگ بدر سے جنگ خود سرم لگولی شے دنیاوی مغلوبی بدر خود سرم لگولی شے ان قریب سے تغلبون بدر خود بیا تخسرو تخلیف دنیاوی و نمونہ کو دا ما کری جی دیر فراغ نما بر وقت سنبال کری وی گو یو نمونہ قد کان لکم کی جی چاو سپارا اے مومنانو یولو نخا یولو عبرت فی فئتین فبارد اغا دو فوجونو کے التقطا کلچ مخام مقصودوارا بدر مراد بلدے زمان اشارہ کرے بدر دیکھو مسلمانان آفاد ابو جہل کر بدر مخام تقاتل فئتن دیکھ یود اللہ شوا اغی جنگ کو پلارد اللہ مومنی اخرى بلد الدعوة اغی جنگ دل پلارد ابو جہل کچھ کلم خام مغشور ندغ بلد دل کفار دا معجزہ رسول کریم معجزہ دا بلد دل چگ کفار دا کافر یرونہم اولید دے کافر دے دلد مومنین لمثل دوچن خپل کا معجزہ کنی اگی 1000 ادا سے 313 کلچ مقام مخصوص نو دلد کفارو چے نظر پا مومنان واچو دیئے دزان مثل دوچن ولیدو دا معجزہ هذا من معجزات دوچن فاغی روب را رای اللہ دی کی دوچن دن واقعتا کدا صرف البل دستو دا واقعتا نا رای اللہ رویت نفس الامرین رویت عینی دا نفس الامرین پدی دل دسترگو کی واللہ یعیدو اللہ قوت ورکی بل نصرت اغا سوک چخوان دے مشکور کے لوہ نخد عبرت کی خود اغا چاہد پارا چی چاہد کے ابصار نمراد بصیرت وانا سرگ خالتولو پور لہو للابصار پارد قوم دانو دا بصیرت حقول بصارت ہو بصیرت نو بصیرت نو زوین للناس حب الشعاجی ماویدی قرآن نور خبری کی خو آمدن برسر بیا غود الى اصل مسئلہ نینچریر خبر رال نادا مقرر تقریر دے
اخیر کے ہوئی آمدم برسو عود الى اصل مضمون ترغیب الالجار خلاصہ آیا پاسا کافران دا مال دولت پر نشم مستی مس پاسا مستی والا ختم پس زویر للناس قاسا شوید کفارو تا حب الشہوات محبت ساتل دا مشتہاسی جنو سرا محبت ساتل دا مشتہاسی جنو سرا اگر ما یشتہی الیہ الانفس خودی بلڈنگ دولت خاص تشریدی کفارو تا محبت ساتل دا مشتہا سرا ما یشتہی الیہ النفس اگر سشید نصاب سشید بنی سشید قناطیر خزانو تو مقنطر ڈیرے قناطیر خزانے مقنطر ڈیرے دغا خزانے دسشی آئے دسرو خزانہ ہے آئے دس پینزر خزانہ ہے آئے اسنوے نمبری خیر مصور اسنوے نمبری کے پائے کو قناطی نمبر لگے دا پا سرکاری سنوی بچے اس ہم کلاش اسلام بار تھا علتا چکم دے کے دویت سا بیلن اسنو جی پا کی بزرگاو دا غی پا قناطی ٹک چاپ و نمبر لگی اسنو نمبر والانعام ہائی سار کی قسم یہ سر محمد والخرس ہائی زرعنا ہائی فصلنا پدے مسجد لیکن دا خود چمک دے دا دی سرشتاو پدے ناز کل دا ناز دے ترسوری دا سرشتاو ذالک متا سویدو متا چاہتو متا ستو خبر لغوی مانا آغا سب پونے ٹوکڑا میں چنے پگان کے اسوی تیخی چھوڑن کل دنیا را جمع کا ربوی تعبیر دو کلی دنیا نما تھا کل دنیا لکچا بے قدر دا دنیا دا ٹول سی جنو سردی ہائے دا نفر دنیا واللہ اندو اللہ سر جسی حسن المعاب بہترین ٹیکانا بہترین زید استوگنے دی بوے پیغمبر علیہ السلام تا مستاخ حسنشتا کم قلتو توا او نبیوکم تاسو پا عقیدہ و پا نظر کے خدا مذکور خودی اللہ مذکور بیانو شکنا تاسو عقیدہ کے خدا مذکور روی چیزوں صاف وطو او نبیوکم خبر در کم تاسو بے خیر فدیر بہتر سرم من زا اس میں اشارہ من زا دی مذکورات کم خطاب دے زائس میں اشارہ دا صاف وطوا خبر در کم تاستا فغور سر منزا دی مذکوراتنا غور نو مذکوراتنا غور سد ترکیبو للذین اتقوا خبر مقدم جنات تجری مبتدا مؤخرہ للذین اتقوا خبر مقدم جنات مبتدا مؤخرہ چلو بیٹا خبر در کم پغورد مذکورات للذین اتقوا خدا دا ہر چا دا پارا نہیں چا اگا کسان چا متقیان دید پارا للذین اتقوا جنات او دا جنت دا مذکور نگورد دا دے اصول دا چمک دمک دے او دا جنت نے مدنن ختمی دا چمک جنت دے جاری بھئی پگنیرو ہمیں دا دنیا نے مت ختمی خالدین کیا اغن ختمی بل و ازواج جنت کے ببی بیانی متواہرت ما ترجمہ کرو من الحیض والنفاس ومن جمیع الصفات الزمیمت البشریہ دا طول دا پاس وردوان دی رضوان ترجمہ پر دیدار الہی دا جنت پا تمام فائز نعمتوں کی اور نعمت دا رضوان دیدار وجوہ یومئذ ناظرۃ الی ربها ناظرہ دا پسور نعمتوں کو چستی معین الدین وہ کذا جنت تلارم جنت
جنت کے ملے نعمت اللہ نصیب کر دی دار الہی لوئے اوین بعد دا غینا حوری غلمان براجی حوری غلمان ما بخوشالی زبوتا جولہ وغرم جولہ در چشتی شیر اے حور غلمان و جنان در پرد شوق تنہاروان امروز من حسن دے گھر ورزیدام مادہ سے حسن لی دا سی دیدار میں او کو پتا سے نثار نکی گی لر چشتی خوئی کسی دوزخ تا بوت وہ دوزخ یو فرشتہ مالک دوزخ مالک داغینون داغی کار سے دے دخپونا نیول او بغ دخپونا نیول دالول سلاطین دلتا حلیل غد خیدی متکبرین جواد دخپونا بغ چوسکی موینی تین وی کمالا مالک راگے ہمارا خپونا نسی جزبو تاوہ با مالک دوزخ بگو مالک با مالک دوزخ بگو از من مراد خود مجو ستاکار مطلب زمانہ نحاصلی گی تیچ سکے مطلب دی نحا با مالک دوزخ بگو از من مراد خود مجو ما سلس وزہ امروز من در حسن او سوزیدم زخو دنیا نسوی راغلم نسوی سلسوزه اغا دی غد خیٹی اولار دی ورشا اغو سوی ما سلسوزه وردوان من اللہ انت دی دار الہی جے واللہ بشیرم بل الذین یقولون داجی دیسر بے لگے دیسر واللہ بصیرم بالعباد العباد اللہ علیم دے العباد کم العباد کم الذین یقولون اغا عباد نیک عباد صالح عباد ازمان نوٹس کی جی جمع علم کی کم عباد الذین اغیبان فارض وائی ربنا اننا مننا ہائے من ایمان لرو سٹاپ تمام ضروریات کا گناہ شوی اوبا خدمہ گناہ امی ساتھ عذاب النار داعی الصابری دا مفود بھی جو پھر مقدر پھر کے امدق الصابرین دین بارک کل انسان چلو لے تقالیف مخی طرح اللہ ویزمت حکم دعا کسان کہ صبر کی پتکالیف فبارد دین امدق الصابرین و امدق الصادقین رشتنی پدین صادق والقانتین امدقو لاندے زمت حکم دعا چاگا منون کی زمان دا احکام دی فارن ما تعجیزی کو والمنفقین او خرچنا کی پلارد اللہ وائے والمستغفرین بالاسحار تحجد خلق جئی اغیر آپاسی ہائے ما تقول دا سریر عجیب ہوا تجربے نوچی خبر دا چی دا دری روز مسلسلو کی نو اس دعان رہی تجربے نوچی دا دیر ناشنا وقت ہم دا چشتی محن الدین رحمت اللہ علیہ دتا یو نواب خط لے گلو کتا کل کل رات لکولے نما بڑیر انعامات کو دوتا یو شیر کی جواب لکو چشتی محن یو شیر آنگا کے خبر یافتم آنگا کے خبر یافتم از ملک نیم شب آنگا کے خبر یافتم از ملک نیم شب ما ملک نیم روز بیک جون میں خرم دانواب دے نیمروز زید کلچ دنی مشپ پاسم اللہ چودرے گم کل یکسویم تول نظر میں پا اللہ دا دنی مشپ حکومت چے کلمال اللہ دے وقراتی دا دنی مشپ حکومت دو قرود میں پا بریوان روانی
دا دلی مشپ مملکت زمار قسم پزار دا خدای کستام کل مملکت ما تدمتیا زوم زکاری کب یور بشرا کہنا ہے ہونے کی دنیا جو سب خلق ہم وہی چیز وہ سب شہد اللہ اللہ ہوئی زگوائی کو زگوائیں کہ انہو لا پدی زگوائی پدی زشادت تکہ جدا مسئلہ حق زگوائیں پدی کہ انہو لا الہ الا والملائک ملائکین پدی گوائی کی کہ لا الہ الا وَأُولُو الْعِلْمِ خاوندان دا علم کہ ماوت علم حقانی علم ورکڑے اغیم گوانی کہ لا الہ دا قائمن منصوب دے دا حال دا اللہ نا شہد اللہ کا فائل لے فحال لکون اللہ قائمن بالقسط کہ قائم دے پہ انصاف دا حال مؤکد ہے حال مؤکد تاسو نخو کی بھی دی حال مؤکد آغتوی کہ نمنفق کی بذل حال زید و نبو کا عطوفہ کافیہ دام حال مؤکد ہے قیام بالعدل والانصاف دا اللہ نہ منفق کی گی قیام دعوی لا الہ الا معبود یو العزیز کے غالب رکوع تو رسولنو بس الحکیم کے حکمت والد بس ان الدین عند اللہ الاسلام یہ لگا مقی دعوی توحید دعوی توحید کے تسلیم دیو اللہ دے نو ان الدین عند اللہ الاسلام کد توحید قائل کے گئے نو اسلام دین مفریدہ لا الہ الا خود سے بکلم معتقد سے لا الہ الا ان الدین عند الاسلام دیل الدین اسلام پکار دین اسلام کی شرکت نشتا نور کا یہودیت دے نور کا نصرانیت دے وفی کل من الادیان شرکا اللہ لا الہ الا دیل دیو دین ضرورت دے ان الدین عند اللہ الاسلام دے مان راضی ترجمہ اسلام ان الدین عند اللہ مان راضی ترجمہ اسلام دین بلا شرکت غیر دین بلا شرکت غیر داری مان اسلام چیز دین بلا شرکت غیر وفی کل من الیہودیت والنصرانیت شرک نکا اللہ لا الہ معتقد کردے ان الدین عند اللہ الاسلام اغید پارب دین اسلام پکاری قال الامام الراجی اسلام ستو دین بدون شرکت ما بدا خبرت تاستو کو پیغمبران قرآن کیا اختلاف کو کلیو کو ولیو دے خبری کیا اختلاف کو کلیو کو ولیو مختلف دسرگو پیغمبران سلور ان کے اختلاف ان کو مختلف الذین اوتوا الکتاب اختلاف ان کا کتاب دخل پیغمبران سرا الا من بعد ما جاء پس آغنچ دیتا علم راغلو فتوحید خداون تکو اختلاف ان کا کتاب سرور زرو انبیاء الا من بعد ما جاء پس آغنچ پیغمبر فتوحید خداون دلائل دیری ورسلبونی ہر پیغمبر پر توحید خداوند دلائل عقلیہ نقلیہ دیری و طلب الا من بعد ما جاءهم العلم علم نہ مراد دلائل عقلیہ دلائل نقلیہ ہائے دلائل وہی دیری و طلب اولیو کو باغیاً حسداً علی الریاست حسد ہائے چیزا ریاست قدم ختمانش خود پیغمبر پر زمانہ کی وایا ٹھیک پیغمبر پی جندلو ٹھیک دان بھی آخر زمان دے ہائے لیکن اقرار ولد نبوتن کباغیان حسدن علی الریاست کدا پیغمبر منگو خلقتا نور چوخی جی دستور ویسیت پاتی نشی زمن ریاست گدے بخت نشی بغیان کفر اخد بیما پروانش من یکفر آیات تخویف کے اخر
ما پذمہ بانے ما علینا الا الحساب تاسو پذمہ چھ ما علینا حساب غصب ما علیک الا البلاغ پروانشت پیغمبر من یکفر بآیات اللہ چاچ کفر کدا اللہ دی کتابونو دا اللہ دا آیاتو خاص کر آیات توحید خاص کر ان اللہ سریع الحساب دیر ضرب حساب عالم آیات و سرق ما علیک الا البلاغ تاپد مبان فرائض منصبی استار سول ما علیک الا البلاغ ما علینا الا الحساب ان اللہ سریع الحساب فَإِنْ حَاجُّوا لگو استراش سورہ آل عمران سر تلاش وقت نجران راغلو وقت شپیتتن راغلو داغی قیادت دریتن تقو سید عاقب ابو حارسہ دا طرف دا اسماننا جیت سکر جواب نرال حضرت عیسیٰ دے خدا زکچ لوازم دا علویت نیشتے پاک پیغمبر جو قسم نپوئے گی چھو ان حاجو کل چچا پوکل پر دلائلو دا پوئی نرستم کا جگڑ کئی نو بس چی وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ فَقَالُوا بس ماتے ہیں دلائل پیش کم اسم کا جگڑ کئی بولو یدی ساتھ صاف و توا اسلمت وجہی للہ ماس پار لذق پلزان ذات الہ وجہ مراد ذات الہ تعبیر پوجہ تشریفاً زمنقات ذات الہی زمنقات وجہی للہ ماس پار لذق پل وجہ ماس پار لذق پل وجہ اللہ تا بچے مجاز مرسل لے ذکر دے جز مراد کے کل ذکر دے وجہ مراد کے کل بدن مجاز مرسل لے ذکر دے وجہ ما کل بدن اللہ تسپار لگے زمان پا بدن کے دے سرن چرخ کو پورے اغت تصرفات بکی کی چد اللہ مرزی قل ان صلاتی و نسکی و مماتی و محیائی ہے چار خواز ہے گن زما بدن زما ذات دا اللہ تا تسلیم دے ومن اتبعنی او اغا صحابہ چی ما پسیرا روان دی دا غی بدنم دا غی پا ببدانو کے بم اغا سکی چیس اللہ بل تصرف بنی ومن اتبع وقل للذین اوتوا ٹھونگے جگڑ خوالی کتاب ہو چھوڑے نسوارا خوالی کتابو قل للذین اوتوا الکتاب ویدل کتاب تا والامین مشکین مکہ انفر اسم وقت دے زمان دعوت اسم خور دے اسم دروازہ نہ بن ویدل کتاب تا ویدل مشکین اسلمتم دا استفام دے بچے استفام دے معنی امر کنی ترجمہ نوز چل بونوز استفام بے معنی امر ورکا عام دعوت ورکا عام دعوت ویلی کتاب تا ویدی امین مشی اسلمتم استفام بے معنی امر یعنی اسلمو وشو اسلمو اسلمتم اسلمو دے پیغمبر کار دعوت پیغمبر تو ہوئی جماع سے اعلان نشتا باز آ ہر آن سے کر دی باز آ بیارا شاہ بیار گر کافرو گھبرو بت پرستی بازا ای در گئے ماں در گئے نو میں دینیس لا تقنط ای در گئے ماں در گئے نو میں دینیس صد بار گر توبہ شکستی باز آ اس وقت دعوت ہائے کجی اسلام رو فقط دہتا داو دی روان شو پسرات مستقیم لیکن وَإِن تَوَلَّوْا ہائے کجی اعراض کو پاک پیغمبر تو کل دنیا جہنم تلارا تاب سے ننسم ستا پزم فرض منصبی دادے ما علیک الا البلاغ فإنما علیک البلاغ ما علیک وما علینا واللہ بصیر لیکن جا سے وقت راضی بیا انشاءاللہ چی پورا پارا بکی خاصے میں دعا کو
دا خو سرینه دعا ده دا رد کیږي نه دا نه رد کوي تاسو خو صرف ناسی ازان ستړي نو خو تقریر من سوزل تاسو ته دا د قرآن خپل لذت کا نه قسم په خدای کنور ډوبېدو پورې دغه څه نه د پیغمبر نه لوی معجزه په معجزات د پیغمبر کې د قرآن بل لوی معجزه نشي دا دنیا کې څه چې غوړې دا د خلق تعالی دا عظیم کتاب لا درب انا له لحافظون شکر کا گئے چې حفاظت پتاسو کوئی پتاسو تاسو منتخب کہہ دے سارم شکر کا گئے خامم شکر یا رب تا چې ویلي چې انا له لحافظون تا عادت خدا نه چې په خپل راځي نه دې د پاره د خلق انتخاب کړي یا رب زاغه سره چې دې کې دې راوستو لاس پور رب دې دعاو که بیا به میر شي اول خو چا سویلی دی دعاګانې غوښتې دي نو بار را تویلی دی چې که موږ ته دعا وشي نو دا دعا به خدای والي دا دغه ولګېده که نه دا څه ورته وایي جرنیټر او وایم ورته وایي دا جرنیټر یې ولګو دی زما په وینا ولګو میں دا اوږده میاشته او دا خو اوس ابتدا ده نو دا وګورئ چې وشي نو زما خبره یې نه غورځوله ډېر قیمتي دي نو دعا ورته وکړئ چې دا سعی خدمت یې کړی دی زموږ په معمولي اشاره وکړو دا دیني خدمت نو دعا ورته وکړئ چې دا جرنیټر لګولو د طلباو دا خدمت کول خدای سلې ورته خاص کر جواد راته ویلو چې دې کې مام خدمات کې ډېر نو زم تامع تمع کوم چې طالبان ما ته دعا وکړي نو جواد تم دعا وکړي چې الله دې ذریعہ موجب د پاره د رفعت د دنیا او د بخشش د آخرت وګرځي مفتی صاحب زمونږ د دې مدرسې دا هغه سکار دی نه دی تلل نو بچې دعا وته وکړي چې دا کار خدای په آسانو رب یسره ولا تعسره رب یسره ولا تعسره رب یسره معاملہ آسان تاسو جو خدای لولو مولیان کی ما پرون ویلو زم شملخو علی عرش تبورسی چی که خیر مولان کی او بش لا تقل فدی خدای لیر خفتی لا تقل نو اللہ ری تاسو لولو علو لولو خدمات بدی او اللہ دا ہر نظر بد نوسا سوک چی تاس تا بد گوری اللہ تدافع مدافع سوک چی منگ تا بد گوری اللہ تدافع منگا مخلوق تم محتاج ہے دا زان تم کوم دادو دیر منگ مخلوق تم محتاج ہے زان تم محتاج ہو زان تات احتیاج فخر تات احتیاج انسانیت تھے تات احتیاج عبدیت تھے تات احتیاج شرافت تھے زان تم منگ بے نیاز ہو ساتھ پر زان تم محتاج ہو زان نو تاسو اللہ لیلی بولان کی دا علم دا شریعت دا دین حصے دا خدمات دا اللہ دا نوادی ما تا دعاو کہ اللہ مانا دا ما تا خیر سلگر خدمت دا قرآن دا حادیث دا اللہ ہوا دعاگانو کہ بچے زان تم کو کرے والدین ہم سپل دعا کیا کہ اساتذہ یاد جمع اساتذہ تم کو او ٹھیک ډیر مزیدار وخت